جغلان قربان بشم، سلام علیکم. بیشیم با هم ایتأ شیرینی سنتی اصیل گیلان چکنیم. ایتأ قاشق کره یا همون 50 گرم کره، ایتأ لیوان شکر دانه ریزه، خکاره جا دوکونید. زمان بدید تا شکر آب به. ا شیرینی سنتی گیلان نیاز به بادام زمینی داره. بادام زمینی مال آستانه اشرفیه. شکر که قشنگ آب بوسته، بادام زمینی باید پوست بیگیرید، بعد بهش اضافه کنید. پودر هل و پودر دارچین و ایزه وانیلم وقتی شکر آب بوسته بهش اضافه کنیم. بادام زمینی بعد از اینکه پوسته گیفتیم به ان شکر اضافه کنیم. ا شیرینی خوشمزه نام بادام سوخته امی گیلان جا. امیدوارم که چکنید و بخورید و لذتش ببرید. بعد از اینکه شعله خاموش کودید، ایزه کنجد بهش اضافه کنید. نیم ساعت زمان بدید تا ا بادام سوخته سرد به و از ا خکاره جدا ببه. شما تنید سینی جا ایزه روغن بزنید و اویه ان کار انجام بدید. بعدشم با چایی میل بکنید.